تیرا جوڑا۔ میں تیکوں کیا آکھیا فجر؟ چھوہر یار گفٹ ݙیندا کھڑے جوڑا میکوں۔ مذاق کرایا کھڑے کیوں ہے؟ نہ بھائی یار۔ کݙوں کیمرے وغیرہ تے نہیں لڳے کھڑے، میں ݙیکھ گھناں، کݙوں پرینک تے نہیں میں کرایا کھڑا میݙے نال۔ السلام علیکم گائز، امید کراں سارے بھرا خیر خیریت نال ٹھیک ہوسن۔ مارکا اڄ دی نویں ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کرو چا تے ولا شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ فرسٹ آف آل رمضان مبارک سارے بھراواں کوں، ݙے سوال خیریت ہے، ٹھیک ہی وے؟ جی مارکا اڄ نواں روزہ تے بھرا تہاݙا گھنݨ ڳیا کل کپڑے۔ خیر میں ویڈیو شیڈیو کہنا بڑے کپڑے گھن آیا ڄل کے تاں کپڑے ݙکھلینا، کیونکہ ہݨ ݙے اسوں کپڑے تے درزی سی ݙیسن نہ تے اڳوں انہیں دے وت نخرے تے ہی وجہ کہ اساں پہلو گھن گھدن تے کپڑے ویندے ہی پئے ہیں ݙیوݨ انہیں کوں کپڑے۔ تے پہلو تہاکوں میں کپڑے ݙکھال گھناں۔ جی ہاں مارکا، اے ہے نواں سوٹ ساݙا، چیک کریسو۔ بلیک۔ چیک کریسو، کلر کیویں صحیح ہے؟ بھرا تہاݙے گھدے سئیاں 5 میٹر۔ تے اڄ ویندے ہیں کو نماز the time تھیا وے، نماز دے بعد پچھے ویندے ہیں انشاءاللہ ݙے آندے ہیں۔ تے ٻی نال ہک گھدی سے سینٹ، ݙیہدے پئے وے۔ ایندی خوشبو چیک کر گھنو۔ ایکوں کھول کے ݙکھالاں، کمنٹ کریسو، خوشبو ایندی چیک کروں۔ خوشبو، خوشبو، خوشبو وی آخری ہے مارکا۔ ایکوں کریندے پئے پیک۔ ݙیہدے پئے وے بلیک کلر گھدے سے۔ تے با مسات دا بالا ہوئے کہ میں نماز پڑھ گھناں، اوندے بعد اندے پئے پئے ڄلدے پئے درزی کوں ݙیوݨ۔ تھمبنیل بݨیندا رہ ڳیا، سارے کپڑے دی ماں بھیݨ ہک تھی۔ بھائی کوں پیک کر ݙتے اماں، ہݨ پیک تھی ڳئے نے، سینٹی وچ ولا رکھدے ہیں، ہک والی رکھدے ہیں۔ اچھا۔ تے بھرا تہاݙا دھاں گھنے، حالت ݙیہدے پئے، حالی تک دھاں تے کینسے، تے دھاں گھناں کپڑے خیر ولا میں ایہے پیساں، کیونکہ کل پاتے میں جوڑا بس دھاں گھندا وال تھوڑے میݙے سدھے تھی ویسن، تے دھاں گھناں اوندے بعد تیݙے نال ملدا۔ 2000 years later. جی مارکا بھرا تہاݙا دھاں دھو کے ریڈی تھی آئے، تے میں کہ موسم ہی چافدا تھی ہے، شکر ہے کہیں طرح دھاں آئے ہیں، پالا تھی ڳئے اتنا تے۔ جے ہݨ دھاواں پالے دے کار نہیں ݙے کوئی جھاڑ واڑ ڳئے ݙیہدے پئے وے۔ سارا سجھ کوں گم کر ݙتے سی جھاڑ۔ اڄ ݙسی پئن کہ جھڑ وغیرہ ہوسی پیا، بارش دے چند امکان ہن سہی۔ خیر فی الحال تے جھڑ شڑ بݨیا کھڑے ݙیہدے پئے وے۔ ہوا آئی ہے پئی۔ تے ٻی تہاکوں یار ہک بیڈ نیوز ݙیواں چا۔ ابا اے موٹر سائیکل وچیندا پئے۔ ایندے تے اساں ویندے ہاسے۔ دھاں دھوں کریندے ہاسے، گھم پھر آندے ہاسے۔ ہݨ ایکوں وچیندا پئے۔ بائے۔ اے میرا بھائی پتہ نہیں کیا لکھیج ڳئے۔ وچیندا پئے، پتہ نہیں کیوں وچیندا پئے۔ لیکن خیر وچیندا پئے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ آکھیا ایویں میں کہ نو وچ اساں کہیں ویلے ویندے رہندے ویڈیو شیڈیو بݨاوݨ، ایویں گھمݨ پھرݨ۔ آکھیس نا بس چھوڑو ایکوں وچیندے ہیں، بھا لو ایکوں۔ اچھا میں کہ ٹھیک ہے۔ تے خیر ہݨ ٹائم تھیا پئے نماز دا، نماز شماز پڑھ آندے ہیں، اذان آندا پئے، تے اوندے بعد ولا تہاݙے نال ملدے ہیں۔ A few moments later. جوان ساݙا آ ڳئے، اے آ ڳئے۔ ہاں، ادا ڄلوں۔ کیویں حال ہے؟ خیر ہے، ٹھیک ہی ہے۔ وعلیکم السلام سئیں۔ کپڑے چاہیے واں؟ میں تاں کہ میں اپݨا موٹر سائیکل چھکیندا، میکوں استری کر کھڑا ہے، لیکن توں ہݨ اپݨا چھکی ودی ڄلدے پئے۔ اے تیرا جوڑا۔ میں تیکوں کیا آکھیا فجر؟ چھوہر یار گفٹ ݙیندا کھڑے جوڑا میکوں۔ مذاق کرایا کھڑے کیوں ہے؟ نہ بھائی یار۔ کݙوں کیمرے وغیرہ تے نہیں لڳے کھڑے، میں ݙیکھ گھناں، کݙوں پرینک تے نہیں میں کرایا کھڑا میݙے نال۔ میں اپݨا جوڑا چاہندا۔ ہک توں چا۔ یار۔ ہک چا پہلے۔ پچھے گھر ونڄ۔ میں فجر تک آکھے نہ ہو کر۔ ہک چا توں۔ چل موٹر سائیکل اتھے کھڑا چا۔ مہربانی۔ ایویں کھڑا کون چھکیندا اتھوں؟ ڄل ڄل اندروں۔ وے کشے ڳئے نہیں ݙردے پئیں۔ پہلو والے جوڑا چا آیاں تے ہݨے والا وی تے گودا ہی موٹر سائیکل سٹارٹ کیتی کھڑے، ڄلے پئے ہݨ درزی کے ڄل کے ݙیندے ہیں اوکوں کپڑے۔ One day later. جی مارکا والا ہے تے موسم ہی چس بݨ ڳئے، ݙیہدے پئے وے جھڑ شڑ، ہوا، نظام وی آئی پی بݨ ڳئے، سوہݨا سوہݨا موسم۔ تے خیر ہݨ ولاگ دے کریں پئے اتھائیں اینڈ، ملدے ہیں نیکسٹ ویڈیو، تب تک اللہ حافظ۔